ጠላም ክብራት ተኸታተልቲ መደብ ቤኒ ሚድያ ንቆም ድሓና መደብና መፃኹም ኣብ ዝሓለፈ እዋናት ብዛዕባ ሂወት ኣብ ካናዳ ከመይ ምዃኑ ብዛዕባ ዘሎ ኩነታት ብዛዕባ ስራሕ ከምኡውን ናይ ስራሕ ዕድላት ከመይ ኢልና ክንረክብ ንኽእል ከመይ ኢልና ዝሓሽ ዕድላት ክንፈጥር ንኽእል ከምኡን ካልእን ዝብላ ርእስተ ዛሪብና የርና እጂ ብዛዕባ ኣዚ ርእስቲ ምስተዛረብና ገለገለ ሰባት ኣብቲ ርእቶ ዝፅሓፍኩምለይ ነይሩ ንሱ ከዓ እንታይ እዩ እዚስ ነገር ካና ብዛዕባ ካናዳ እንታይ ክንፅበ ንኽእል ገለመለ ንኡጋንዳ ዘለና ሰብ እንታይ ክትበና ትኽእል ብፍላይ ኡጋንዳ ስለዝነበርካ ዝበልኩም ሰባት ኣለ ብጣዕሚ ፅቡቅ ሕቶ እዩ ምክንያቱ ኣነ ኡጋንዳ ስለተቐመጥኩ 1 ዓመት ኣብ ኡጋንዳ ተቐሚጠ እየ ስለዚ ኣብ ኡጋንዳ ዘለኹም ሰባት ብዛዕባ ኡጋንዳ ዝነበረ ሂወት ኩላትኩም ዘለኹም ሞሶ ዝኾነ ሂወት ትፈልጥዎ ኣብ ካናዳ መፅኹም ውን ክፅበየኩም ዝኽእል ከም ኣብ ኡጋንዳ ዘሎ ዕድላትን ኣብ ካናዳ መፅኹም ክሰርሕሉ ትኽእሉ ወይ ክተድምሕሉ ትኽእሉ ነጥብታት ገለገለ ክዕለኩም እየ ወይ ክመኸረኩም እየ ብዝኾነ ቅድሚ ምቕፃለይ ግን እዚ ናተይ ርእቶን ሓሳባትን ምኳኑ ባዕለይ ዝገበርክዎ ሪሰርች ስለዝኾነ እዚ እቲ ናይ ብሓቂ ናይ መጨረሻ እዚኣ እያ ሓቂ ኣብሶሉት ኣይምኮነን ኣነ እቲ ዝመስለኒ ክሕግዘኩም ንኽእል እቲ ሓቂ ዝብሎ ንዓይ ብዝረኣየኒ ምስ ሰብ ካብ ዕለልክዎ ካብ ተመክሮይ ካብኡ ዝተመርክሶ እዩ ከም ተቐማጥ ኡጋንዳ ከም ዝተበርኩ ማለት እዩ እንተደኣ ዝኾነ ጌጋ ወይ ገለ ረኺብኩም ኣብቲ ኮመንት ኢኹም ፅሑፍዎ ግን ኣይትሕረቡ ብዝኾነ ብመጀመርታ ኣብ ኡጋንዳ ዘለኹም ሰባት ኣብ ካናዳ መፂኹም ከተድምዕሉ ትኽእሉ ስራሓት ብዙሕ እዩ ዘሎ ምክንያቱ ቀዳማይ ኡጋንዳ ነፃ ድኾነ ሃገር እዩ ብጣዕሚ ነፃ ድኾነ ናይ ትምህርቲ ዕድላት ዘለዎ ናይ ስራሕ ክገብረሉ ትኽእል ነፃ ድኾነ ዓዲ እዩ ስለዚ ኣብ ኡጋንዳ ገለገለ ቀሲኩምዎ ትመፁ ኣብ ካናዳ ክጥቕመኩም ዝኽእል ስራሓት ኣሎ እዚ ክብለኩም ከለኹ እታ ቀዳሚት እንታያ ቋንቋ እንግሊሽ እያ ኣብ ኡጋንዳ ዘለኹም ሰባት ገለገለ ሰባት ነዚ ናይ እንግሊሽ ዕድላት ከምዚ ኖርማል ጌርኩም ትርእይዎ ሰባት ኣሎ እቲ ናምበር ዋን መብዛሕትኡ ህዝብና ኣብ ካናዳ ድሽገረሉ እንታይ ቋንቋ እንግሊሽ ስለዘይክእል ንክምሃር ዝወስዶ ግዜ እዩ የለን ትምህርቲ ይበልኩን መሊኡ ሎ ትምህርቲ መዓት ናይ ትምህርቲ ዕድላት ኣሎ ኣብ ዝኾነ ቦታ ኣፕላይ ጌርካ ክትምሃር ከም ትኽእል ብመንግስቲ ካናዳ ውን ድስላዕ ናይ ትምህርቲ ዕድላት ኣሎ ኣብ ዝኾነ ኣፕላይ ጌርኩም ክትምሃሩ ትኽእሉ ኢኹም ግን ግዜ ክወስደልኩም እዩ ኣብ ኡጋንዳ ግን ፕሮሰስ እናተፀበኹም ዝኾነ ስራሕኩም ና ስራሕኩም ተወሳኺ እንግሊሽ ክትምሃሩ ትኽእሉ ኢኹም ወላ ሓደ ኖርማል ሰብ ቻፓቲ ድሸይጥ ኣብ ኡጋንዳ እንግሊሽ ትዛርብ እንግሊሽ ዳርጋ ናቶም ዳርጋ ማዘርታን ቀይሮም እዮም ንካቲ ሉጋንዳ ድባሃሲ ዘይጥቀምሉ ይበዝሑ መብዛሕትኦም ጀማሊ ኮስበትልክዮም ኣዋዩ ብላ ሰት እንግሊሽ ቀዲሙ ዝመል ቋንቋንካ እንግሊሽ እዩ ናቶም ማዘርታንካ ውን ኣይጥቀምሉ ተንቀሳቀሱ በዓል ምባራራ ገለመለ ወይርኛ እንኮሎ ይዛረቡ እንግሊሽ ወይ ድማ ዳርጋ እቲ እንግሊሽ ካልይ ቋንቋኦም እዩ ስለዚ መብዛሕትኦም ኤርትራውያን እቲ ፕራክቲስ ናትኩም እቲ እንግሊሽ ተጠቀምሉ ክኢልኩም ሙፁ ብሰንኪ ቋንቋ እንግሊሽ ዘይምክኣል ካብ ገለገለ ስራሕት ክትተርፉ ትኽእሉ ኢኹም ወይ ካብ ዝለዓለ ፕሮሞሽን ወይ ኣፖርቹኒቲ ማለት ምስቲ ንጥፈቱ ኤርትራዊ ኣብዚ ዓዲ ኣብ ካናዳ ኣብ ዘለኹ ኣነ ኤድመንተን ኣልበርታ ማለት ማራእዩ ንጡፍ ማራእዩ ፀራ ማራእዩ ንስራሕ ሃርኮትኮ ድብል ዝሰርሕ ስለዚ ኢፍ ወርክ ሃርድ ካ ፕሮሞሽን ይመፅእ ገለ ወይ ገለ ሓላፍነት ክቡካደልዩ ሞ እቲ ናትካ ዘራርባ ወይ እንግሊሽ ካ እንተ ፕሮፐር ዘይኮነ ዘይካ እንተ ስለዚ ብዝተካለኩም እቲ እንግሊሽ ፕሮፐር ክበርዎ ተላምዱ ክኢልኩም መምፁ ኣገን ንብዙሓት ኣይኮንኩን ውሕዳትኹም ዘይትኽእሉ ግን እቶም ድህሰዩ እንታይዮም ሓደ ክልተ ይህሰዩ መብዛሕትኡ ከዓ ፋሚሊ ማን ገለ እዩ ስድራ ዘለዎ ገለ ንኸይትህሰዩ ቋንቋ እንግሊሽ ኣፅሪኹም ሞምፁ ዘን ኣብ ካናዳ ኢዚየር ክኾነልኩም እዩ ነገራት እምበር ከም ካናዳ ዝጥዕም ነፃነት ዘለዎ ፍሪዶም ዘለዎ ኩሉ ዘለዎ ዓዲ ከማ ንርኢ ይፈልጥኒ ኣብ ሂወት ይምሉ ስለዚ ቋንቋ እንግሊሽ ኣፅሪኹም ሞምፁ ካልአይቲ ክብላ ዝደሊ ናይ ድራይቪንግ ገለገለ ሰባት ንድራይቪንግ ከምዚ ኖርማል ኣብ መፅ ክእል ገ ትብሉ ሰባት ኣለኹም 100% ኣብዚ መፅኦም ክትክእልዎ ትኽእሉ እዩ ሮኬት ሳይንስ የብሉን መኪና ምዝዋርሲ እዩ ኣብዝዓበ ነገር ገለ ይኮነን እንተኾነ እታ ላይሰንሳን ሒዝካ ደይ ምምፃእ ግን ክላስ 7 ትበሃል ኣለ ምስ ተምሃርካስ እቲ ኖሌጅ ከም ንክኣልከዮ ኖሌጅ ቴስት ይብሎ ማለት እዩ ኖሌጅ ቴስት ምስ ገበርካ ግን ንፅብየካ ኣሎ ግዜ ከባቢ ዓመት ክትፅበለካ ቅድመታ ፈተና ምፍታንካ ናይ ድራይቪንግ እንተ ደኣ ላይሰንስ ሒዝካ ደይ መፅሓ ማለት እዩ እንተ ደኣ ዘዊርካ ከም ትፈልጥሲ ዘይረጋገፅካ ኣሎ ስለዚ ኣብ ኡጋንዳ ከለኹም ኣብ ፌስ ቴክኖሎጂ ማለት ኣብ ቻምቦጎ ኣነ ከለኩ ኣብ ቻምቦጎን እዩ ፌስ ቴክኖሎጂ ዝበሃል ኣሎ ዓብዪ ናይ ላይሰንስ ቦታ ኣብኡ ኬድኩም ላይሰንስኩም ክትሕዝዋ ክፈትሉ ብዝተኸኣለኩም እንተ ደኣ ሒዝኩማታ ላይሰንስ ኣብ ካናዳ ምስ መፃኹም ዳርጋ ናይ ዓመት ክትፅበይዎ ዝግባኣኩም እታ ኖሌጅ ቴስት ናይ ቃል ፈተና ምስ ሓለፍካ ዓመት ኢካ ትፅበ እንተ ደኣ ቀዲምኩም ሒዝኩማ ፅኒሕኩም እታ ድራይቨር ላይሰንስ ግን ኣይትሽገሩን ኢኹም ኢዚሊ ናብ ዝኾነ ስራሕ ክተኣትዮኹም ትቃሳቃሲኹም ክንድላይኩም መኪና ክትገዘ ይቀልልካ ብጫማታት ክትገዛ ኣብዚ ዋስቶ ፖይንት ብጫማ ገዚእካዮ ዊንተር እዩ ዘሎ ርጋ ፍርቂ ዓመት መብዛሕትኡ ስኖው ገብር እቲ ወይዘር ሙቹ ኣይኮነ ብእግርካና ክንቀሳቅ ስለዚ መኪና ክትገዙ ክትግደሉ ኢኹም
بس بستغى عليكم درايفر لايسنس حيسكم متو جاكم بجاكم بالتعب يقلل هيوتكم اوكي هذي يتوانا نقر دحر يو نايسرح عدلاتسي لمن تاي تمهار تمهار إلكانا ندحر تمهيرنا بأفريكا مخا بكندا متينا بس تمهارنا يو انت لك قطع سرح ليو من أخوين مقلسي انت لك ترقومو زولكم حطاني لكم نزا حتو دي أخم لسولكم تستمهار كايو بتعمي زحق زكا عبز نخت سرح اللو مولدي again قدنا يكون كنا بحدا official سرح كتسرح ما عاد سرح يزولو كاش دو خفلو هالو ووين training توستو لو نا سرح كاس training توستو لو تسرح كساب بتي بتي دو موز كايو دقود دلمبر بتي إشكال متخاص كيل كفل تقاليها then proper نايز عادي certification بسحاس كاقل تدو موز كاب حاسا كبيبين زوانا عبزي هاي سرح أدلات كونا زغلا زبال كون ليست زغور كونا لوا باب حدا كتأصلكم يعني اوكي قداميتي اب اغريكالتشر وي ناي محرس كله زولكم سوات الله ناي اغريكالتشر اكويبمنت تكنيشن كونترول يهم زين استوتوش مدلق صراحه زكونه ناي صراحه كله زولكم سوات وي نزيان كنكون نخل دو لكم تحاسبات لهم ليست غبراني باب حدا تأصلكم يعني بخميك تاوت تقول اخ نغركم اذا حجه انا سبيسيفيك نغركم زولكم البرتا معناتي اب كله كندا لو كن كاب بروفينس نا provinci fala legen izna technician sirhat abza ana zolfo adi alberta edmonton malati btaami wanted malati amul canada ana sirhat allo just shumu yifala le yekon kabina bin malati lezi izom nay technician kelet zolokum sabat kan baal auto body nay makina mitarai common nay repair gout khulu ketarari malati service gout khulqa service nay makina gout khulu sabat ka abi sirhat lokum adlat malati قاتل خا اوتوموتيف سيرفيس تكنيشن كمز انا بسرحه ماتي ماكينا مع الراي سيرفيس انكو ارجل الملخا بيزو دخونه سرحه له دحرو ني دك امستيو خا بجكا انا چوغري مع الراي سي چوغري ميك ابن چوغري مغبار سكاله نا يسرع عدلات انت يالو زبلكم سوات الله ناو اي نو كنغروكم دك تبعتي هنا هير جوبريو هنا هير ستايلينغ الملا انديفيديوالي كمان زبوز هير سان ابز اوت بزنس هوفتو نا باربر شوب كلكل له سو باربر شاب كلت زلو عبس راح سوزون تلوكم كلت اما عبلو بزغونه ديك انستي انا دبزح ترا اخون ابني ريستورانت بزنس بزح سرح ري الله لذي بيكر كونات قلا تبع مالت كوكت كبات قلا حبستي قلا عبس راح على لبزي نيش تي بوست اتوصل تخليها لذي ناي كوكين كلت لك سبات عبس غونه كلتي طبابي استخالكن برتعه حزؤ سرح زلو سكيل يو مالتي Okay, and then my communication technicians ka my communication kela zolokum sabat kam bahal IT hiji tkhul sabat ICT tkhul sabat the computer kela zolokum big opportunity lo so az neza ana tbokum aytawduqo qatsile hiji azolokum list kira azolokum nay construction malati construction mabzahatu habesha az not fosrahi manayatu hadat zukhul follow work fili tboy compared miskal nay labor sarah malati كالاي ادغت زلووي نابز لحدر جهات كرو لتقل سراحيو لازي اب كونستراكشن كالت زلوكم سوات قدن ازي سراحزي اما عبلوو قلقلهم ابجوبا كونستراكشن سرق نوركم سوات اللهم اب كامبالاون بزحادني حالوشا اي كونستراكشن كامباني زالوا تظوما ناسي انتر انا اي كونستراكشن كالت حسكم متشهم ابزوين ادخلتكم قتم عبلوو تقوليهم anything ابزا عدخا اتي 4% GDP نايزا عدي تبز اب كونستراكشن يمزد فوت غنزل لذي إذا construction حالة زي ما متعينة سرحي ولا شو دي شو رح سرح بجزي summer مالتيو لكن شو دي شو رح winter كوفي الكي حاسة تكبر خلي الناس كا business تحات كبر ناس كا تمرتريها تسرح وناتو winter time جزاها تانس عيدقلنها because minus 10 minus 20 انجلسة زخونة قريو تسرح عيدقلنها بزا عبا كوك تزاري من اينا كوك كوه تكون مالتيو مبزحت أم إيرتراين كاب إسرائيل زموتو عزيوم حيالات كوكيوم بتعم نفعات كوكيوم قال لي يومو ناتهم ريستوران جوكو تسبات ألو باتن دي كمستيو يجيب إزوم ناي كوكو قلت زولكم سبات ريستوران تات always hire نيوز قولو إزا عاد إزي عاد opportunity خمس والكم عاد نجرائس لازا ناي كوكو قلت زولكم سبات اتكلوتكم أبزا عاد ون سرتفاق قبرو تقوليهم أبزا أنا زمهارو اللو بيت مرتي ناي كوكو سبيشال تمرتو لو نستفال عليه تمرتي استفال ناي ميجي بيكي ملكا ميكس تقبر كالاقل استفال عليه مورهام ستارت كورساتي سيرتيفاي مسكون كان قطع هاي انكم زلكا كاو زبل سقا انت ناتكا بزنس نوت كفت عبي ادلا لو مالتي ماشين اوبريشنز ولكم سبات الله كان بعال كرين اند هويست اكويبمنت اوبريتر
إذا كريم ما هذا الألعاب مش على الله إذا جزاك سر حزن له هلو استاذ الحجي عبي بيزنس اللون سر حزن له بيزنس يو إذا كلت ناي أوبريشن تلوك ناي كريم دي وكالك على هيفي إكويبمنت سر حزن له بيزنس يو ناي جوداي إلكتريشن إلكتريشن حد خاطر زي ود ويد ما عبي سرح يو وناتو everything needs electricity أبز عاد بفلاه everything ولا غزانا heating go to khoinom do hadish building electricity ze wulu yelen selezi electrician kam skill enta alakum bejahom aw africa wala tmahrot khilkum gal gal tawf iskum mutu abzichu ay khaf akum ne ak chigor nim qatifun ka asrak tirkum lutqul yoko okay now ata qadami ta amet kull gize gal sab sihta ala first year abzhon ad matiha kam kila kon kan tqata first year survival first year كميلكا train station بين مهند فولتو عند كميلكا فولتو كميلكا بصراحة عاتو أف system نقط عاتو زلكا journey حزروا ها first year it's a journey من قد اختفلت قاش يا حد لها practically that's why sponsorship غير كات مسكلها زبو خا جنزبالو like أتحزو تبها الجنزبالو which is like عسى شو تششح قال عسى شو عتشح دي قال له مالتي تتحزو the sponsor كاس تحزل كا نسخة متسخان هيك شجر قال توه هيل مالتي So the first year, حدث لازم كا عدغت رئي كتفولت أو اتي new system حدث system كتفولت هم كتر new. So مو بزعتهم هوش حد عملت كم زي جبركو كنت عملت غير خم زي جبركو كتر بس هتعلم ولا بزعت ما جاهم. إنه قدام عملت كلا عملت لو قصهم تعلو عد استايقونن. First year جينا you're fresh. لك عتمت أوبان ده حدش تغلها كمين يرنا. جينا عدي مسيبه تلا ما مر برا برا هتري تاكسي تيجي جي قال كله. وكله يور نيو علاش كون كانت فولت يدخلنها اوكي حق حق فولت لك قال سو فيرست يور ماتشهم ليه لو وقتو ليه لو وقتو ليكم ولا ليت ولو فيرست يور جينا يور نيو ايفن ابز وانا كانسلت حياتكم مام دي تيل يو انت بلا 75 ييرز واز ذا كايو لايك اي جاست جيت كا ذن يو بيكام ريجولار تو ما كان كندا 5 ييرز مسكبر كا اوريدي كندا هون كي سيتيزن هيس كا هام ذن ايفرثينج بيكامز ايزي زوخنا ناي سيتيزن شو بول كومن اب نيكست فيديو كسر حلا سوزون كوب زعوا انزرنا لو معلتي بزعبا هير ستايلست تزاري منان يرنا هير ستايلست هون it's a big business individually ديك انسوك خوفتو سلاوة تبعاتي خوفتو ولو مالتي على باربر شوب ترافيك عندنا هير ستايلين تراجير كا ولن ودن تي بيزنس سبليت قبرو خول يوم تقزع مالتي مبزاحة تي بيزنس هات مولا تخيركم القومون يخوفتو يوم استفال علو يسابات مالتي زاز ازون كل دلوكم ديك انسوك انا هير ستايلين ميك اب قال it's a big business ميك اب بزعدي But again, the makeup is a half of the Zarab Nasos Hona, a jig Zarabolini. Timurton come to low float. So, name makeup, hair styling, and his content is an opportunity to low, Halatal low. Okay? Still, come part times, I can't care to Hilhan of Napkal Israhology. My industry mechanic, and industry mechanic was a heck Zarabolini, because last time had come in. Okay, locksmith, Galagala Sabat, my locksmith for full Savatalo, Mefte Hagalem Srah. مفتح مخفات it's a big business ابزخان technical school كيتكم نافكم professional كون تقولوا ادلاس زولو ناي لوكسميس كلا زولكم سبات يا اما عبلو ازمتهم كسر حليهم machinist ماشين صربت ماتين ماشين تقولوا سبات it's a big job عابي صراحيو and then عابي opportunity زولو اجي ني البرتا بفلايك تموت سبات تولهم انا ريكومند زغو حق نقولكم ني تورانو كتكود قال تورونتو قالوا تقول اي مني لكم ليه it's hard life ابو again maybe نسخهم تدري وات كون تي فان لايف قالابا كم كافريكا زنور اوغندا زنور كسبانا تورانو فانكوفر قالت موطوا قال it's hard life او حتى يقيا يقول له هون اللايف ستايل honestly تورانتو لهم سوري اتحاز ليجن ما راي هيفي تي تاكس هيفي تي اللايف ستايل يقيا سيف تجيب برايت خلناها بيبي قال لهم تقول بتقوله ما بزعت أسيب يتسعر في الوقت عنه سو نترانو قال قال بزعباز زين عدد كردو لهم تريل سبات نابا نام متسو ناب ألبرتا قال إن شاء الله دمع بلدو لعدي زيو لايك مور أبورشونتيز اللو يبلانا بزوخوانا ناي زعاد زي ناي نرادي زلو عدي أويل مالتيو سو ناي أويل and gas transportation بزهي دكاد سلزيتهم تراك كزورو تقول سبات أي تراك مزوارك إلى دلكم سبات أو تستهدف نوركم سبات أبز عدم تشوفهم كتلوا كم تقولوا نوركم يفتو
نزاع ناي تراك مكينا خد زور ما بزح تجلس على عشان كتوتع عشرة عشر دولار يوز بتسح تع ستة عشر ساعة لأن كان تخفله من قصة زي حق زكاة من قبله من قصة زي حق زكاة مو نتانا ناي لايسنس كتوتع مالتي إذا بس من قصة تطعمكم ناي تراك لايسنس درايفين كتم هارو تقول يهون again one إذا ناي تراك لايسنس يسكم أخلكم أتي دوت أخو ما جنزة كم tax write off بحلاله أب tax كم كتوتع فوت تقول يهون إذا مثلاً تاكس صرف حسابات تزاريكم كتفلت وطوليهم موراس فيحكم مالوتي كذا أنا تاكس صرف حسابيكم كون so deeply فلتوني but I know كوم يجيروم سابات سيستم كم تقوم إذا تحافوسي إذا تصرحونا تاكس إذا تخفروا قنزب إذا تاكس كسرح خلو يبوا مترسي and then tax write-off يملو سمنعو just good refund خويني متسكا مالوتي okay painters زوم حبرت لغو سابات again construction ابز عدا عبي إسا زبالنا ناي painting سرح كلا دول لكم سابات big opportunity خمتل لكم مالاتي plumber drawlico drawlico عبي عبا عبي business يو عبي سرح يو ناي drawlico خلا دول لكم سابات عبي opportunity تبايكم مالوس لازي اما عبلو more floatو ابز عاد ملتهم كا course to watch دولو كم بعال nature بحلالو northern alberta institute اب كالغارت لهم كا state بحلالو southern alberta institute technology عبي عبي opportunity إزال لكم roofers مالتيو اب construction still ما بزاحتو اسراح بلوك مولوهم مس construction ستاها حازة تقوينو there's a lot of opportunity لو مالتيو بزوخونا ناي ملحامون welders غالي غالي سبات ناي welding تقول سبات عالوهم سلازي زي عانت غالي تلوكم سبات عبي opportunity إزال لو more سون كتروح بلو تقولو معبلو تقولو business هلا فليز بلتا بزي زي ان انتن عن الليسوز قواركون بات قال قال لك ابز حطتكم اني حطوني يرو قال مالسيك وكم مالتيو زين غبر زلنا حبريتا ان سمح بار قال بليز كچنا اوي لنا كنا انا كچنا اوي ليكم كون قال انا يچنا سيكون انت مين ايديا قداس ني كندا كتموت مدرسه زلكم انا خاوس نو تاع اوغندا مالتيو انت اي كون كندا ايز بل نيره كم يوز هون زين كاس اوي ام ساك دله بل نيره كان عام اسمع صحيحة الرياليتي فلت أم ياس بخابيرو مني أنا سبل عدل غير أنا سلا هاي سكول أبو غاندا ستمهاركو أتي إنجليش دحان هي زي متى so that's why أب إنجليش تزارو بقول خبل كله خو كالو مورات لهم so ليه تقول لهم كم يكون كمل كان قال قال سكم زي نورمال درايو له why دينا قرنا دلالة حد خابش حنتر أتحقق زي بس أنا تي إنفورميشن أم هابي that's all only one أقولي that's why تحبيت هذا بزول لغة أينو خا أوغندا خا معاد ناي تمرتي عدلات كم دلو أنا سي ب ب دخول الجزء خفيف تمين تمرتي خفته تسرت في كده كون قطعنا كا بتنولج إيش كات متصال خا بتنولج خا خا جنزة بتركم إذا كبيدي ليه فلأي أكيد لزوج أبريت أتنيرو نهتا أنا رياكشن غير لا أو كابيت كمو كومي كونن هيوت كندا نورن نازلنا كندا طعم يا كندا طعم يو جون تعمي عدنت أنت عد سلام سرح زلوا إيو قلنا جس سرحن اتسابن كرخا بايك عالن هجي اتشجر نخ أنا كومينتي أنا خنزار المفلت كومينتي كم يلوك حق عز غير كم يلو opportunity رك بعد الرك مبر من قصت خنا ده حامي قبل نكا جيك مالت نعتاك تكبرنا نتومتي information نبص زلنا اتيز بهذا ال information عرفهم قل فيديو سرحكم كات تجاربهم إذن إذن رأينا توم سوا يلينا له not like criticize غير كابيت so okay criticize كبركن maybe نسخهم كا فيديو موضوع إذن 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 رينا خبطة مكرة بس سبب حق جزء غير أبس عاد من مكس كندا ون استفل عليه أدلات يخفف حاله ولا يبوز حق جزات هات مخهنات حق جزات أوجي ماله جاستن ترودو إن أتنا برايم مينستر بوز حب بارلمنت ون حطات متجونير بس بوز حلو تيز كاجلو أبس عاد زي جاستن ترودو حدش تاكس أوجي له كاربون تاكس تبال أسرع 60% وصل له ما بس عباد البروتست يقول له أب كندا بس بوز حلو تيز مات بوز متعرق مات زمنا أفريقيا أو أفريقيا كاب أوغندا في اللاين أب كندا تمسول لهم بزح opportunity تبيكم زول أجهم بزح صراحة تبيكم زول أجهم more opportunity لو زناتنا information كم حماية رأيوا بيتون أنت لكم كا أب comments حفوا and the next time بزحية لسارية خمسة لكم كم تعرف أوغندا سنور كي أتناي تمكرنا أوغندا من زي التأسيسية إزري حيش إزي زبلكم زول لهم على تيم بزهونة كبرات خطط التيم رد بيني ميديا كابزينيو كانوا حالكم أيدلني أبقى تعالي بخال مدب كساب نرخب سسنايو سبسكرايب تشانل مقارا اترسعو أبقى تعالي كساب نرخب سسنايو يريد رانا يريد رانا ونعطانا
Ritrana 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 Ritrana